صديق ڏنگ سٺا. او جيڪر جتي ٿيان پنهنجي منهن به مجيب جي، ته پيرن ۾ پرينء جي پئي روز پوان. وک وک تي واهه جا چميون قدم چمان، ٿاني پئي ٿيان طالب مولا تن سان، پر پنهنجي منهن به مجيب آ. جيڪر جتي کن ته پيرن ڏيکاريان پرينء جا توري ڏيان قرار، مٺين تي مٺين جي ڪريان وارو وار، سيباڻيان سڀئي پري وڻان هر ڪنهن وار، پر چنبڙان اهڙي چاهه مان جو ڪري نه پاڻان ڌار، لاهي کڻي ڦٽو ڪري ته به سڌي ڪن سردار، طالب مولا ائين ٿئي او ته ڪرم وڏا ڪلتار، سهان پيو ست بار لتون لالڻ يار جون آ. او سهڻي صديق ڏنگ سٺا پوء به هٽيو نه پوئتي الا سهڻي صديق ڏنگ سٺا. او ڪيم انصاف امين ٿي ڪونه ٿئي ڳوليان ۾ ويهي پنهنجي پاڻ جا ڦولا جي ڦوليان ۾ ته سچ پچ صديقي چوي رڳي اي بپ سام، پنهنجي اوڻاين جا جڏهن پتا پيام، ته پنهنجي مر مصيبت سڄڻ جڏهن سوچام، طالب مولا پاڻ کان پو سوين سوال پڇام، ته جواب هي چريام جتي جور بيجي ٿيان. او سهڻي صديق ڏنگ سٺا، پوء به هٽيو.